السلام عليكم. باش نعملوا الكوريكسيون تاع اكزرسيس نيميرو 1 في السيري نيميرو 4. نبدو بالاكزرسيس نيميرو 1. déterminer l'ensemble de fonctions et étudier la parité de chacune des fonctions suivantes. Exemple 1. عندنا f de x égale à x racine de x sur valeur absolue x moins 2 moins 2. Il faut que x لازم تكون بوزيتيف لأن تحت الرصيد et valeur absolue de x moins 2 différent de 0. Donc, شنو باش تعطينا x appartient à l'intervalle 0 plus l'infini, condition là, et valeur absolue de x moins 2 différent de 2. يعني x moins 2 différent de 2 ou x moins 2 différent de moins 4, de moins 2. x appartient 0 plus l'infini. هنا باش تعطيك x différent de 4 ou x différent de 0. وعندك كونديسيون x appartient à l'intervalle 0 plus l'infini. يعني هنا الدومين ديفينيسيون تاعي شو يولي؟ دي اف هو الانترفال 0 plus l'infini اوفير في الزيرو لان x ديفيرون دي 0 4 union 4 plus l'infini. دونك توا نمشيو للباريتي. عندنا x appartient 0,4 union 4 plus l'infini. لازم نشوفوا لازم تكون moins x appartient للدومين ديفينيسيون. دونك عندنا moins x appartient لوين؟ moins l'infini moins 4 union moins 4 زائد 0. دونك هنا moins x n'appartient pas le df. شنو نقولوا هنا؟ f ni pair ni impair. يعني الكونديسيون تاع x appartient دي اف اي moins x appartient دي اف مهمه. ثم برشا تلامذه يكتب لك يقول لك مونطري ولا ايتيدي لا باريتي دي اف ديريكت يخدم له اف دي moins x وما يعملش فيريفيكاسيون في الدومين تمشي غالطه. ديزيامون جي دي اكس égale x sur x fois racine de 4 moins x au carré. كالعاده il faut que ونشوف اش عندي كوسيون يعني لازم تكون x راند دي 0 اي عندي تحت الراسين لازم يكون بوزيتيف. دونك تعطينا x ديفيرون دي 0 و يعني x différent de 0 ou x 4 moins x de tout au carré strictement positif. Voilà, x appartient à R privé de 0. Et وهنا نعمل التبويض السيني. de 4 moins x au carré égale à 0. تعطينا x égale à 2 ou x égale à moins 2. Donc, في هذا الحال x 4 moins x au carré moins 2 positif négatif d'après le signe du second degré يعني signe de moins 1 signe de moins 1 في الوسط signe de a tel que a négatif donc تولي positif négatif. donc يولي الدومين ديفينيسيون تاعي
شفنا ان 4 moins x au carré est strictement positif وين؟ في الموان 2. اما انا عندي x appartient ل r بريفي دي 0 والزيرو موجود في الانترفال هذا، يعني لازم نخرجه ولي موان 2 0 union 0 2. توا باش نمشيو للباريتي pour x appartient moins 2 0 union 0 2. كي نمشي لونكادرمون شنو تعطيني x moins 2 0 و شنو حاجتي تو؟ باش نمشي لموان زيكس، كي نعمل موان زيكس هنا باش تولي تقدر او موان زيكس 0 سوبيريور موان 2. يعني كي نحب نعرف الانترفال تاع موان زيكس ابارتيان الانترفال موان 2 0 يونيون 0 2 اللي هو نفسه دي اف. فوالا بعد ما عملت الفيريفيكاسيون تاع اكس ابارتيان دي اف وموان زيكس ابارتيان دي اف، نتعدى تو نخدم اف دو موان زيكس باش نعوض اكس الموجوده في الفونكسيون تاعي. سامحني جي دي اكس moins x, entre parenthèses, sur moins x fois racine 4 moins, entre parenthèses, moins x du tout au carré. Automatiquement, je t'attends gdx. Donc, g est pair. Fonction 3. h dx égale racine x au carré moins valeur absolue de x. كل شيء زي ما نعرفوا أنا x au carré égale à valeur absolue de x au carré. Même écriture. Donc, il faut que x au carré moins valeur absolue de x est supérieur ou égal à 0. يعني valeur absolue de x au carré égale à 0. Équivalent à la valeur absolue de x facteur valeur absolue de x moins 1 0. أول حاجة نعرف أن on sait que pour x appartient r valeur absolue de x supérieur ou égal à 0. هذه الأولى. الثانية تاع valeur absolue de x moins 1. لازم تكون سوبيريور زي 0 لان فالور ابسولي دي اكس ما عمرها ما تكون تنجم تكون نيجاتيف. معناها عندنا هذه بوزيتيف باش تولي البرودوي كلها بوزيتيف لازم تكون هذه بوزيتيف. دونك يعني فالور ابسولي دي اكس سوبيريور ايغال 1 عندنا اكس فالور ابسولي دي اكس انفيريور ايغال 1 يعني اكس ابارتيان l'intervalle moins l'infini moins a union a plus l'infini. Donc, on a x appartient à l'intervalle moins l'infini, moins 1, union 1 plus l'infini. Donc, x, on a le domaine de définition تاعي. نفس الحكاية الباريتي x appartient df يعني x supérieur ou égal à 1 ou x inférieur ou égal à moins 1. يعني moins x inférieur ou égal à moins 1. Donc moins x appartient à df. نمشي نخدم f de moins x هي الرصين de moins x du tout au carré moins valeur absolue de moins x. Automatiquement, باش تعطيني x au carré moins valeur absolue de x égale à f dx. h dx. Donc h est pair.
Exemple 4, k de x égale racine de moins 1 plus 1 sur x plus 1 sur x au carré. Il faut que moins 1 plus 1 sur x plus 1 sur x au carré بوزي. أول حاجة في واحد المقامات ولي moins x au carré plus x plus 1 sur x au carré لازم تكون بوزيتيف. دونك مادام عندي في الكوسيون تاعي سامعني a x ديفيرون دي زيرو، هنا عندنا كوسيون باش تولي هنا تولي x plus x sur x au carré strictement positif. دونك شنو باش نولي نخدم كان على السين تاع moins x au carré plus x plus 1 or x strictement positif x au carré strictement positif. Donc, pour les moins x au carré plus x plus 1 نحطها égal à 0 ونشوف السين نتاعها. باش نخدم دلتا تعطينا moins 1 1 au carré moins 4 fois 1. باش نرجع سامحوني لاني عملت رومو رير. عملتها 1 هذه 3 هذه 4 جست تعطينا 9 plus 4 fois 4 automatiquement باش تعطينا 25. Donc delta racine de delta égale à 5 x1 égale moins b moins racine de delta sur bza باش تعطينا 3 moins 3 moins 5 sur 2 fois moins 1 باش تعطينا moins 3 moins 5 moins 8 sur moins 2 باش تعطينا moins 8 sur moins 2 تعطينا 4 x2 second degré هي moins b plus racine de delta sur bza moins 3 plus 5 هي نورمالمون تخدم بالA plus B A moins B plus C. أنا عملت الفوت من فوق باش نكتب 3 sur x plus 4 sur x au carré كتبت 1 وخدمت به ما يزالش moins 2 تعطينا moins 1. دونك باش نمشي نعمل طابلو ديسيني x moins x au carré plus 3x plus 4 on a moins 1 4 signe de moins 1 تولي positif négatif négatif. Donc pour moins x plus 3x donc شنو قلنا يعني عندنا x différent de 0 et
x appartient moins 1 4 يعني الدومين ديفينيسيون تاعي هو moins 1 0 union 0 4 ما تنسوش لان هنايا من الاول الكونديسيون قلنا il faut que تحت الرصين نيجاتيف وعندنا كوسيون x ديفيرون دي 0 نفس الحكايه عندنا x appartient دي f كي نعمل موان x appartient تولي موان 4 0 union 0 1 دونك هذا ديفيرون دي اف دونك اف لا شديت في الاف ك ك ك دونك ك تولي ني بير ني ان بير هذا اكزرسيس نيميرو 1 نمشي للاكزرسيس نيميرو 2 شوف شنو يقول soit f de x, soit f, la fonction définie sur 0, 2, par f de x égale à racine de x moins, racine de x moins 1, le tout au carré. Montrer que f est de croissance sur 0, 1. Donc, la définition de variation, soit, je vais le cours, A et B appartient à l'intervalle 0, 1, tel que A inférieur à B. باش نخدم خدمه كلاسيك نعمل اف دي ا اف دي ا موان اف دي بي ايغال الراسين دي ا موان 1 لتو كاري اوتوماتيكمون يجي في مخي لو برودوير ماركابل ا او كاري موان بي او كاري احنا شنو نلوجو؟ نلوجو على السين تاع اف دي ا موان اف دي بي شنو نخدمها؟ ولي راسين دي ا موان 1 موان راسين دي بي بلس 1 فاكتور racine de A moins 1 moins racine de B moins 1. Simplification par 1 plus 1 تبقى لك racine de A moins racine de B و racine de A plus سامحني plus racine de B moins 2. تو شنو هو الخدمه تاعو؟ شوف السين تاع الترم الاول اللي هو racine de A moins racine de B ونشوفوا السين تاع racine de A plus racine de B moins 2. ما ثم حاجه مهمه ما ننسوش الدومين ديفينيسيون اللي عطاهولنا هو قال لك مونطري كي اف اي décroissante sur 0 1 باش نخرج منها اول حاجه عندنا الكونديسيون تاعي عندنا ا انفيريور بي اما هي بوزيتيف لان ا ابارتيان 0 1 وبي ابارتيان 0 1 علاش؟ على الرصين عندي حتى قلق انا شنو ديما تحت الرصين لازم يكون بوزيتيف يعني رصين دي نيجاتيف عندي ا انفيريور ايكال 1 وبي انفيريور ايكال 1 علاش؟ لان ا ابارتيان 0 1 وبي ابارتيان 0 1 دونك بوزيتيف علاش؟ باش وقت نعمل راسين دي ا انفيريور 1 راسين دي بي انفيريور 1 كي نجمع راسين دي ا بلس راسين دي بي اكيد باش يجينا انفيريور او ايكال 2 كي ناخذ راسين دي ا بلس راسين دي بي تو موان 2 اوتوماتيكمون باش يجينا نيجاتيف نسمي هذه ريزلتا 2 وهذه ريزلتا 1 نقولوا 1 فوا 2 1 اي 2 شنو تعطينا؟ تعطينا ان اف دي ا موان اف دي بي ريزلتا 1
négatif, ou résultat 2 négatif, باش تعطينا positif. Donc, F est décroissante sur 0, 1. شوف الكيستيون 2 3 ثواني question 2. On déduire la source de variation, étudier la source de variation de F sur 1, 2. هو نفس السؤال غير في الاكزرسيس في الكيستيون نيميرو 1 قال لك ديكرواسون اوتوماتيكمون لازمك تلقى اف دي ا مو اف دي بي بوزيتيف. هنا ايتيدي لا فارياسيون مش تعرف لازم تعمل اول حاجه اون ايتيدي السين دي اف دي ا مو اف دي بي. اما فانا انترفال سوا ا اي بي ابارتيان 1 2 تو نفس الكونديسيون تيل كو ا انفيريور ايكال بي. عندنا اف دي ا مو اف دي بي ديجا كتبناها ايكال الراسين دي ا مو راسين دي بي racine de A plus racine de B, moins 2. نمشي étape par étape. On a racine de A, bon, A inférieur à B ou supérieur à 1, يعني هنا أنا racine de A moins racine de B négatif. تبقى لي السين تاع الترم الثاني عندنا A supérieur ou égal à 1, B supérieur. Donc شنو تعطينا؟ تعطينا الرacine de A ورacine de B supérieur à 1. Donc تعطينا racine de A plus racine de B moins 2 positif. يعني racine de A moins racine de B اللي هي négatif fois racine de A plus racine de B moins 2 négatif. Alors هذه هي F de A moins F de B négatif. Donc F est croissante sur 1, 2. Question 3. On déduire que F est minoré par 0 et majoré par 1. هنا ما قالكش مونطري، قال لك اون ديدوير. شدك ثم كيستيون ديديكسيون، يعني من الخدمه اللي قبلها. نبدا نخدم من الخدمه اللي قبلها. الخدمه اللي قبلها بينا ان في الزيرو 1 الاف ديكرواسون، وفي الان 2 اف كرواسون. هنا يلزمنا نعملوا طابلو دي فارياسيون. الانترفال مقسوم ما بين 0 و 1، يعني هنا هذه 0 هذه 1 وهذه 2. دونك اش بقى لي تو؟ قال لي باش نعمل لي زيماج تاع 0 و 1 و 2. اف سهله. نعملوا اف دي 0 ونعوض اكس بار 0 باش تعطيني راسين دي 0 موان 1 لي تو كاري باش تعطيني 1. اف دو 1 اوتوماتيكمون باش تعطيني 0. اف دو 2 باش نعوض اكس بار 2 باش تعطيني راسين دو 2 موان 1 لي تو او كاري. يعني نحلها برودوي ماركابل. هذه باش تعطيني 3 راسين دو 2. دونك هذه لاحظها انها اصغر من 1. دونك هنا 1 0 3 moins 2 racine de 2. Pour x appartient, intervalle par intervalle. Pour x appartient 0, 1. On a f de x appartient, lui, l'intervalle هذا اللي هو نفسه 0, 1. ماهوش نفسه هذا، راه هو هنا f de x x appartient 0, 1. f de x appartient ما نقدرش باش نقول 1 0 نقول 0 1 لان هذه كرواسون. دونك شنو تعطيني هنا؟ تعطيني f de x pour x appartient 1 2
نفس الحكايه عندنا اف دي اكس ابارتيان 0 دونك الانترفال هذا وين انكلو؟ مش انكلو في الانترفال 0 1 يعني حتى هنا اف دي اكس supérieur égal à 0 inférieur égal à 1 donc f est par 0 ou f majoré par 1 الزوز وين؟ sur l'intervalle 0 2 question. Le réel 4 est-il maximum de f sur 0,2 justifié. باهي خلينا نشوفوا ساعة الماكسيموم. قلنا الماكسيموم هو كا بارتيكولي تاع الماجورون. كيفاش؟ لازم يكون عندنا f majoré par m grand M réel. Il existe x0 appartient au domaine de définition tel que f de x0 égale à grand M. عندك f de x supérieur ou égal à grand inférieur ou égal à grand M. x0 appartient à f tel que f de x0 égale à m. Alors m هو maximum. وقتاش يكون ماجورون؟ كان وقت f de x f est défini sur i. Pour tout x appartient à i, on a f de x inférieur ou égal à m. Alors m est majoré par f est majoré par m. هذاك علاش قلنا ان الماكسيموم هي كا بارتيكولي تاع الماجور. مادام هنا قال لك الريال 4 ايتي الماكسيموم بي اف، اول حاجه لازمني نعرف ان اف 0 انفيريور. طريقه اخرى اول حاجه لازمنا نلوج على اسكو اف دي 4 عندها اونتيسيدون ولا. اسكو اف دي 4 الكاتر عندها اونتيسيدون بار اف في 0.2 ولا. اش معناها؟ انا باش نخدم اون فا ريزودر ليكواسيون اف دي اكس ايكال 4 باش تعطينا راسين دي اكس موان 1 au carré égale à 4. Donc, باش تعطينا راسين دي اكس موان 1 égale à 2. Au carré تعطينا راسين دي اكس موان 1 موان 2 خدمت برودوي ماركابل رئيس دي اكس راسين دي اكس موان 1 بلس 2 égale à 0. Donc, racine de x moins 3 égale à 0 ou racine de x plus 1 égale à 0. هنا نقول impossible. Impossible لأن racine de x pour tout x appartient à R racine de x plus 1 toujours différent de 0. Donc شابقى لك racine de x égale à 3 يعني x égale à شنو؟ égale à 9. هذه 9 هذه n'appartient pas للدي دي اف. مادام donc par suite 4 n'admet pas antécédent par f وين في 0 2 donc 4 ما ينجمش يكون ماكسي با ماكسيموم دي اف وين في 0 2. هذا الاكزرسيس نيميرو 1 والاكزرسيس نيميرو 2. كالعاده كان عجبكم الفيديو حط عليه جيم وبارتاج وانفيتي اصحابكم باش يسمعوا. ولي تستنوا الفيديو الثاني باش نخدم الاكزرسيس نيميرو 4 والاكزرسيس نيميرو 5.